ݙیکھو ہاں، صاف ستھرے امب، مٹھے کھنڈ۔ اے 250، اے 150۔ السلام علیکم دوستو، میں محمد شیراز، میرا یوٹیوب چینل افراز ولاگ۔ دوستو، اے ݙیکھو اڄ جوار کپیندا پیاں، بارشیں دا موسم ہے نا، کٹی پئے۔ دعائیں منگدے ہاسے ٻیلی بارشاں آون۔ ہݨ رک جا کائنی پیا۔ اے ہݨ جوار کپیندا پیاں، ولا ایکوں چا ڄلݨے ٹردا۔ اوݙے فساک تے ایکوں ٹکیسوں، ولا ٻکریں کوں سٹیسوں، صفائی کریسوں۔ تہاکوں سارا کجھ ݙکھلیسوں۔ ہݨ ݙیکھو، پہلے اتوں ادھی کپ تے، ولا تلوں منڈھ میرا کپینا۔ آرام نال ویندی، ڈھیر وݙی تھئی پئی ہے۔ اتنی کراڑی کائنی نہ کولی ہے، صحیح موشن تے۔ اے ہݨ ولا ڈھیر ساری کپیج تے ڳئی ہے، ولا پائنا۔ اے ݙیکھو اے واڑ ہے، اے ݙیکھو اے واڑ ہے دوستو۔ ہݨ چنڳا تھیا، بارشاں آئن، ماشاءاللہ نکلدا وی پئے تے پاݨی ݙچدے پئن۔ میݙا گھاہ وی ایویں اپݨا پاݨی ݙینا، ایویں لڳدا پیا آپے، میں کپݨ تے لڳا پیاں۔ اے ݙے ہݨ موسم چیک کرو، ٹھڈا موسم والی کیا کرے، رات یعنی مینہ ہے، اندھاری وی ہے زور دی۔ تے اے ولا کھجاں دے کون گندوڑے چاتی پئن، پکدیاں پئن چنڳی طرح دے جان۔ ولا جلے اندھاری اندی نے یا جیڑھیاں سکیاں چھڑیاں ہوندین، او ڈھہ ویندین، ولا ٻال اندن تلو پھردن، او ولا میلی ویندن۔ ٻوہارے جیویں چھڑیاں سکیاں سکیاں، سنیاں تے نہیں ڈھانیاں۔ تے اے ݙے ہݨ واڑ اے کجا چھا پائے کو رمبئی مرینے ودن، تے کئی مرینے ودن، دروگی کرینے ودن۔ تے میں ہݨ ݙیں آیا گھاہ کپینا وداں، تے ولا ایکوں جو ہݨ ڈھوینا۔ چکڑ اے موٹر سائیکل تے نہیں وینا، ایکوں سر تے چا ویساں۔ ݙیکھو دوستو، اے کل ہݨ دروگی مار ڳئن، اے ولا گھاہ اتھائیں سٹی ڳئن وچ، مٹی وی لڳی پئی ہے ایکوں۔ اے ݙے ہݨ اے اڄݨ لڳا ہی پئے، رات بارش جو ہوئی ہے، اے ولا لڳدا پئے، اے ساوا چوچ ولا تھی ویسی۔ پچھے آہدن کجھاں مردا نہیں، ایں ہے، اوں ہے۔ ہݨ اے واڑ کوں ݙیکھو، اے سکا پئے سارا، سپرے نہیں پئے مرے، ایہو مینہ دا پاݨی اندا پئے تے واہی کوں ݙیہدے کھڑن ٻیلی صحیح ہے، وینا پئے۔ تے اے قد کائنی کریندے پئے۔ ٻئے واڑ ہن ایں موسم تے کیجرے میݙے قد جیݙے واڑ تھئے پئن، تے اے ڄاݨی اے جیݙا ہے۔ میݙا وی وݙا ایندا کنے وݙا تھیا پئے۔ اے ولا گھاہ ہݨ ٻیلی اتھاں سٹی ونڄو، اتھاں تھیوے پیا کوئی مسئلہ نہیں وچ۔ اے ہݨ دروگی مار ڳئن، کہ اتنا وچ گھاہ کھڑے تھیا۔ میݙا تے نہیں، میں ایویں سدھی طرح میں ماراں۔ جاندی ہے، او تہاکوں ݙسینا پیا ٻیلی تاں۔ انہیں دی کرینے نہیں ہے تے نہ جیویں رہا سٹینن۔ ٻیلی رہنے جو پیوں دی کروں، ݙیکھ بھال کروں، اوکوں کھاد پاݨی ݙیوں، آ ہاں۔ کیویں ݙیکھ ہݨ سکا کھڑے، اے ٻا ڈھٹھا پئے۔ ٻا دٻی پئن، ٻیلی آ ونڄݨ ݙے۔ آپے کھٹی کھوسوں۔ پچھے جلے ریٹ نہیں لڳدے یار۔ میݙے واڑ کوں ریٹ نہیں لڳدا، او ٻئے کوں ایں لڳے، او ٻئے کوں اوں لڳے، پچھے ایں ݙسیسن ودے۔ ایݙے دوستو، ہݨ ولا تلو پاند پیا رکھدا ہاں، اے ادھی کپی پئی ہے، ادھے ولا منڈھ ایݙے لاتن۔ اے ادھے اے رکھساں تے ادھے منڈھ ولا اپݨا وکا تے ولا ٻدھ ݙیساں، ولا اتھاں ویساں، نال دے نال ٹکینا ویساں، ماشاءاللہ ولا، او وی ایں سدھی ٹکوں تے ولا سارے ݙنل ہوندے، نہیں ݙنل کائنی ہوندے اتنا۔ اے 9000 پا۔ او وی پا، او منڈھ دے اتنا کائنی تھیندے، توں خود تاں ہݨ کم کر۔ اے ݙیکھو، زور دے لئی پیوں، ماشاءاللہ، کامیاب وی تھی ویسوں، انشاءاللہ، کراں نہ کراں۔ اڄاں ولا ٻیا کپݨے، ایں تنگے اچ پاوݨے۔ اڄ ٹھڈا موسم ہے تے کپی نہیں پئی ہے، ہوا ہی کھلی کھڑی ہے۔ انہاں نے کتنا کپی نہیں، ہوا ہے صحیح، پر اے گئے نہ پئی۔ اے سوہݨا ہک تنگے دا آ ڳئی۔ جلدی کر، سارا مرے پئی۔ شاباش۔ پہلے نہیں رے مون۔ دوستو، چیک کریسوں لیول ساݙی چنڳی ہے کہ نہ گندی ہے۔ ݙسینے دوستو دا میکوں کمنٹ ہے کہ ݙسینے کشانی وے۔ پہلیوں بندے نال حال احوال ونڈوں۔ میری محنتی بندہ ہی کم کرے، ݙیکھاں کپڑے کیویں تھئے ودن۔ شیخ بݨے ودوں۔ تساں تے اپݨا ٻیٹھو، میݙے نال الواؤ، میں تہاݙے نال الویساں، رابطہ کریساں۔ کم چھوڑ ݙیساں، الویسو تاں۔ دوستو، ٻی ڳالھ، جیکوں مونیٹائز کرݨا ہووے چینل، او میݙے نال رابطہ کریسی۔ نمبر میں اڳوں شفٹ کر ݙیساں، آکھسو تاں۔ ٻیٹھا میں ماݨے ہمدانیاں تہاݙے نال ٻیٹھاں۔ ولا ݙسینے کیوں نہیں وے؟ جیویں آکھسو تہاݙی مرضی تے چلساں، جیویں آکھسو ایں کرݨے، اوں کرݨے، اونویں کریساں۔ یار، تیݙے توݨی کوئی بندہ ٹر تے آوے مونیٹائز واسطے، توں فل اوندی مدد کریسیں، سپورٹ کریسیں؟ ہاں یار، میں اوندی سکھ کھڑاں، آوے تے سہی، اوندی میں تابعداری کریساں، نوکر تھیساں اوندا، آ ٻیلی۔ یار، میں ݙو آئیں۔ میکوں ٻہوں خوشی تھیسی، آون تاں۔ میݙے اصل آندے نہیں، کمنٹ میکوں ݙسن ٻیلی یار، اے با چینل مونیٹائز کرݨے، ایں یوٹیوب کوں بݨاوݨے، ایں کرݨے، اوں کرݨے۔ ݙسے نا کوئی نہیں، آون تاں۔ ہݨ جیویں توں آیا کھڑیں، تیݙا چینل بݨاوݨا ہووے، میں بݨیساں، تابعداری کریساں۔ پہلے اے نہ رکھ، لڳسن۔ اے بھی کیا وا؟ ہݨ بعد ایہو چاہیدے۔ ݙے ݙوں ڳیا، ݙس چا۔ ایہو چا۔ ہو لے۔ ابو ہے۔ دوستو، ہݨ ڄلدا پیا میں وستی، کجھ جو سودے گھنݨے، اتھوں تہاکوں ریویو ݙکھلینا، تہاکوں ݙکھلینا، مزہ چوینا۔ آؤ ڄلوں۔ میݙے کول دوستو آ ڳیوں، آلا کیویں کلو ہے؟ 660۔ 660 کلو جو بݨو۔ اے دکان دا ہک ریویو ݙیواں۔ اے ککڑی ہن۔ اے ہݨ بݨے نا پئے 660 روپے کلو ہے تے کلو میں گھندا پیاں۔ اے ہݨ کھلیسی اتھاں کے چنبے شنبے سارا کجھ وی آئی پی نظام بݨی کھڑے۔ ولا ڄلسوں ٹماٹر مرچاں بڑے گھنسوں۔ مثال ہے۔ میݙے ہݨ ککڑ وچ ڳئی لاتی ہے۔ اے بھی ملک نایاب دیوار ہے۔ اے چاہ اپݨے نے پرو چاہ والی دکان ہے۔ میں ہݨ تئیں کھڑا، بݨے نہ پئے۔ پکھا ہی چلدا پیا، ٹھڈی ہوا لڳدی پئی ہے، مینہ آیا پیا۔ اے دوستو، جیڑھا گوشت بݨدے نا، اے ٻہوں اوکھا بݨدے۔ اے ہݨ گنڈاسا مریندے، اے لڳ پوے ہتھ تے، نقصان ہے ٻہوں۔ تازہ صاف ستھرا گوشت بݨیسی، کھلا کھلا۔ اے آہدے ہک دفعہ اپݨے ہتھ تے ماریا ہاسی، تیکوں پتہ ہے۔ کجھ تاں ماریا۔ میکوں ہاں وا ݙینا پاؤں۔ کجھ تاں ماریا، کجھ۔ ہاں، لا ماریا وی۔ کہیں نا۔ پا رکھی ٻیٹھے ہن، دٻی پئے۔ دوستو، بݨ کر ہݨ ڄلدوں تہاکوں ٹماٹر مرچ والی دکان ݙکھلیندوں، مسالہ گھندوں۔ آؤ ڄلوں۔ اے ہݨ سبزی والی دکان تے پڄ ڳیوں۔ اے ݙیکھو ہݨ میں مسالہ گھدا، مرچاں، ٹماٹر اور وصل۔ ہر شے درے آ۔ ہر شے درے۔ ہر شے درے۔ ادرا 100 روپے دا مسالہ ݙیاں۔ ٹماٹر، مرچاں، وصل۔ اچھا، وصل نہ ݙے، ٹماٹر تے مرچاں سوے دھاݨے ہن۔ اچھا، ٹماٹر تے مرچاں ݙے ݙیو، 100 روپے۔ بس۔ تو پیسے اپݨے۔ ہاں، 100 روپے ڳئے۔ ݙیکھی۔ اے ݙیکھو، ماشاءاللہ، دکان لڳی میں سیٹ اپ کیویں سجائی پئے۔ ݙیکھو ہاں، صاف ستھرے امب، مٹھے کھنڈ۔ اے 250، اے 150۔ پتہ۔